راشد صاحب گئے تے کیک کھوالنے، تساں کتھا سی؟ میں کہیا، ہن میں کیا جواب دیاں بابا؟ بھین بھرا، السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا خوش ہوسن، نال والے ہوسن اور اللہ پاک نے عزت ایمان چ ہوسن۔ اج اس طریقے نال سین، اس لے اساں نکلی آئے گھروں، زمان چوک وچ پہنچی آئے ہاں۔ تے کوئی کل پرسوں نی خبر سی، جیہڑے ساڑے پاپا دنیال خالد نا تھوڑے جے ساڑے نال اکھڑے اکھڑے رہنے سن۔ تے ہن انہاں ناراض ہوئے وے، پتہ نہیں کیا وجہ نے، ناراض کیاں ہوئے نے ساڑے نال۔ اگے کوشش کیتی، اک دو کالاں کیتیاں، نہیں چائیاں نے۔ تے ہن اتھا نکلی آئے آں، ہن پھر ماسٹر ہوراں سدیا وا۔ تے ماسٹر ہوراں میں پچھو نا سی آخر کیہڑی گل ہے جیہڑی اس نی وجہ سوں منہ چایا وا توں۔ تے کیا وجہ ناراضگی، کیہڑی گلا نی ہے؟ تے ہن سدساں اس کی تے بہالساں تے پچھساں اس کیا وجہ ناراضگی ایڈی لمی کیہڑی ہوئی گئی جیہڑی کوئی خاص وجہ وی تے ہونی چاہینی ہے، کوئی بدتمیزی تے اساں کیتی ہی کونی، گپاں شپاں مارنے رہے آں، وجہ کیہڑی ہے؟ اے رار پار تے اساں مارنے رہنے آں یار، اے رار پار نہ مارو تے ویڈیو چلنی وی نہیں ہے، تے کوئی ایہہ جی گل تے کیتی کونی جس نی وجہ سے موڈ بنائی گھندا، موڈ بنانے نی کوئی وجہ دسو، ریزن دسو۔ آخر جے ساڑی غلطی ہوئی تے اساں معذرت کرساں۔ نہیں، فون ہی نہیں چانے، جرمانہ وی بھرسن نال تے فون وی چاسن، ایڈا مسئلہ نہیں ہے۔ مگر فی الحال تھوڑے جے موڈ ہے جنا، پتہ نہیں کیہڑا موڈ ہے نے، کوئی خماری چڑھی نے کیا۔ تے ہن ماسٹر وی آنے سے دیکھنے، ماسٹر اچھن، تے پھر ہن ماسٹر نے اساں سدو، سدی تے پھر گفتگو کرنے آں۔ آخر پاپا کیہڑی وجہ ہے، کیاں ناراضگی ہے، کوئی وجہ دسو، کوئی سین دسو، کوئی این گین کیہڑی غلطی ہوئی گئی ساڑے کولوں، جس نی وجہ سوں تساں ساڑا فون چکنا مناسب نہ سمجھنے۔ یہ غلط گل ہے، اساں اس چیز خوش نہ، نہ اساں اس کی مننے آں گلا کی۔ تے ہن جلنے آں اتھے بہنے آں، ماسٹر ہور آئے تے باقی اس کی سدساں تے پھر باقی گپ ہوسی، ٹھیک ہے؟ ساری ویڈیو اجے تک مس نہ کرے۔ جی دوستو، آخر کار اساں اتھے آئے آں ڈڈیال بازارے وچ، تے اساں کی بہت پیارے یوٹیوبر ساڑے لبھی گئے، پاپا کلیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ زبردست۔ کیا وجہ ادھر تساں کوئی ویڈیو شیڈیو کون چانے پے ہو؟ اساں ترسنے رہنے چانے پے ہو، کیا وجہ؟ اصل کی انہیں دنوں کی ماڑے پیپر ہی جاری سے اور ہی کوئی اپنے فیملی نے معاملات سے جس نی وجہ سے ویڈیو نہ بنائی سکیا۔ اگلے دنوں کی انشاءاللہ کوشش کرنے ہیں کہ دوبارہ کنٹینٹ پیش کراں، اچھا اچھا جیہڑا کنٹینٹ نہیں وہ پیش کریے۔ اصل کی تساں کی پتہ ہے کہ اصل ڈڈیالی اور ہی بے شمار ماشاءاللہ جس طرح تساں ہوئی گئے ہو اور اصل ماشاءاللہ بے شمار یوٹیوبر ڈڈیالی ویڈیو وغیرہ پیش کرنے نے۔ تے ٹھیک ہے، عوام تے تکنی بھی نا۔ اساں تے یہ گل آنی جے ساڑے سینئر نے، او نال ٹرن تے پھر اساں جونیئر بھی نال ٹرنے سوہنے لگنے آں نا۔ چلو چلو، انشاءاللہ اگلے دنوں کی نہیں اچھا اچھا کنٹینٹ پیش کرساں تے انشاءاللہ بھیناں بھراواں کی خوش کرساں، چنگا جا کنٹینٹ۔ او تے صحیح ظاہر ہے۔ تے مثلاً تساں کی کتنے عرصے تو اے یوٹیوب وچ آئے ہو تے کس طرح آئے ہو، اس بارے چ کیا بانے ہو؟ اصل کی اس سائیڈ ماڑے نال امین بھائی موجود ہے۔ ٹھیک ہو؟ صحت شیت؟ اے پاپے کلیم نے بھائی نو؟ اے بڑے بھائی۔ بڑے بھائی نو۔ ٹھیک ہے۔ تے تساں کیا بانے ہو؟ پاپا کوئی بان گئے تے بیان۔ تے چلو، وہ بس نا۔ اچھا، جناب، جس طرح میں دسیا سا، امین بھائی ٹی وی شو کی تکیا سا کہ یوٹیوب نے بارے کی کہ اے لے ایک ارننگ نا پلیٹ فارم آ، تساں اتھوں پیسے کمائی سکنے ہو، تے تساں ایک پہچان اپنی بنائی سکنے ہو۔ اس حوالے نال انہاں ویڈیو تکی سی ہے، انہاں مکی دسیا تے ایک میں چینل بنائی دا، ایک انہاں چینل بنائی دا، دو اساں چینل بنی گئے۔ صحیح ہے۔ لیکن انہاں بھائی نے پھر میں آخیا کہ اساں اک چینل بنانے آں، اک پر اساں دوئے ملی تے کم کرنے آں، صحیح ہے۔ تاکہ اک چینل چلی سکے۔ ماشاءاللہ۔ اساں اس نے پر رہے آں سال اک، لیکن او چینل نہیں ہے چلیا، سال اک اساں اس نے پر محنت کیتی ہے، لیکن او جیہڑا اساں کنٹینٹ سا نا، اس میں تھوڑا جہا دسی نا کہ دنیا کے خطرناک ترین کمانڈوز، دنیا کے خطرناک ترین ایئرپورٹس، اس طرح نے جیہڑا کنٹینٹ نہیں سا، اساں مطلب اس نے فوٹو یا اگے کلپ لائی تے پچھے اس نے ریکارڈنگ کرنے ہونے سی۔ صحیح ہے۔ اس کے بعد پھر اساں اے بنایا چینل اپنا کشمیر ولاگنگ نی طرف آئے ہیں، اس کی بھی اساں نی الحمدللہ 3 سال سے اوپر ٹائم ہوئی گیا۔ ماشاءاللہ۔ ویسے یوٹیوب بھی آئے ہوئے تے 4 سال ہوئی گئے، لیکن اس طرح تقریباً 3 سال اساں کی ہوئی گئے اپنا کشمیر پر۔ تے جس لے اساں شروع کیتا سا، اس کے بعد اساں بے شمار، اس لے تے یوٹیوب پر تقریباً اساں نے ڈڈیال کی چار اک سے یا پنج ہوئے ہون شہید۔ صحیح ہے۔ تے اس کے بعد اور ہی ماشاءاللہ ہن تے بے شمار یوٹیوب پر، ہن تے گننے نہیں ہونے۔ گننے نہیں ہونے، یہ حقیقت گل ہے۔ پھر اساں دور دراز بھی جانے رہے ہاں، آس پاس ہی ویڈیو وغیرہ بنانے رہے ہاں، تے الحمدللہ بھیناں بھراواں نی طرفوں بہت زیادہ سپورٹ رہی ہے، اور الحمدللہ اساں نے 3000 سبسکرائبر ہوئی گئے۔ انہاں دناں کی تھوڑا جہا کم ٹھنڈا رکھیا ہوا۔ اس سے پہلے اساں نے الحمدللہ ٹھیک ہی چینل چلنا رہا، لیکن ہن تھوڑا جہا سلو ہوئی گیا، کیونکہ ہن تساں پتہ کہ اور بے شمار یوٹیوبر ہوئی گئے تے کنٹینٹ پیش کرنے نے، کنٹینٹ بے شمار ہوئی گئے نا۔ ہن اصل مین چیز اے بھی ہوئی گئی کہ ڈڈیال نے اندر کنٹینٹ اساں بھیناں بھراواں کی دسی چکے ہاں۔ ڈڈیال نے اندر بار بار دسیا کہ اس وجہ سے بھی تھوڑی جی مایوسی ہوئی جانی کہ باہر جانا پینا، باہر جانے مارے ٹائم نہیں ہونا تے ڈڈیال نے اندر کیا دسیا، کیونکہ ہر یوٹیوبر ڈڈیال ہی دسنا آ۔ اچھا، ہمیشہ کہ پڑھائی نا سلسلہ کس طرح جاری ہے؟ جی، بالکل، بالکل۔ ماڑی ایف ایس سی پاس ہوئی گئی ہے۔ ماشاءاللہ۔ اس کے بعد ہن تکنا کہ یونیورسٹی نے لیول اگے اچھنا ہے۔ صحیح۔ یونیورسٹی نے بارے کی سوچی رہے کہ یونیورسٹی کی اگے داخلہ کیتا جائے یا کیا کچھ، وہی معاملات نال نال چلنے پے، اس وجہ سے تھوڑا یوٹیوب پر سلو ہے۔ ماشاءاللہ۔ تے اے پاپے کریم نال گپ ہوئی جی، تے ماں نال سواد آئی گیا، تے اے آنے چینل شروع کرسن۔ ساڑے سینئر ہی ہے نا ہن، تے انہاں ماشاءاللہ 22، 23 ہزار سبسکرائبر ہے۔ تے اساں کوشش کرنے اے بھی بنان، تے چلو اساں کی حوصلہ ہوسی، نال نال اساں کی بھی ٹورسن۔ ٹھیک ہے جی، انشاءاللہ مہربانی، اساں نی ہر طرح سپورٹ ہوسی۔ کوئی اگر چیز سمجھنا چاہے، کسے قسم نی کوئی معلومات کننی ہے تے دسو، انشاءاللہ جناب اساں حاضر ہاں۔ اے اساں نا سمجھی لو کہ اساں اس کی اپنا فرض سمجھنے ہیں کہ کسے کی معلومات دینا، کسے کی اساں نی وجہ سے کوئی تھوڑا جہا فائدہ ہوئی جائے۔ یہ گل ہے۔ مہربانی، شکریہ جی بھائی کریم، تھینک یو سر۔ جی دوستو، آخر کار اساں تے پاپے کلیم نال گفتگو کیتی، اس تو بعد لکھنے ہیں جیسے روڈا جڑے تے ایک اساں کی بیر ملی گئے۔ بیر نا منہ تکو سا نہیں، کدا کدا پرانے دور وچ بٹوے ہونے سن۔ تے روز بھی ملنے۔ زپ آلا، زپ چاڑو، ایہا جا منہ لکھنا سی وچوں۔ کتنا خوبصورت ہے، تکو نا رنگ گورا، چٹا سفید تے ادھر تکو۔ رنگ نہیں تکنے لوگ۔ جوڑ ماڑی بننی ہے، تساں دسو، مکی کمنٹ وچ دسنا ہی۔ کمنٹ وچ کیا دسن، تکی تے کیا دسن؟ اے دسن کہ جوڑ تہاڑی ماڑی بننی کوئی نہیں، اور کیا دسن؟ بجھا تساں کی شادی پر سدیا نے، کیڑے پروگرام؟ شادی پر سدیا نے مکی، تے انہاں آخیا، انہاں مکی انوائٹ کیتا بھائی تساں آئی جاؤ، تے تساں نال شادی خوبصورت ہوسی۔ تے پھر میں آخیا میں بزی ہاں۔ اے شادی کس نی ہے؟ شادی ماڑے مسیرے نی، اور کس نی ہے؟ مسیرے نی کی انہاں آخیا ہن خرچہ کیا کرساں، گھرے نا بندہ ڈانس کرنا، مجرا پورا کرنا۔ ظاہر ہے اپنے نی شادی ہوئے تے بندہ ڈانس ڈونس تے کرنا ہی ہے نا۔ ہاں، کیونکہ ہور ضرورت انہاں کی کونی، تہاڑے روٹی پانی بنے سکنے۔ بہت سارے لوگ نا، ہن میں بھی شامل ہوئی جانا، ماڑے تے گل ہی ہور ہے نا۔ اس نی واقعہ گل ہور ہے کہ ڈفرنٹ اس کی سدیا میں شامی۔ ایہہ ڈیزائن شامی لکھنے ہونے نے۔ نہ، وہ تو خیر ہے، ایک گل ہے، وہ بچا کچا جڑا کھانا ہوسی، وہ کھائی کنسا بس۔ وہ بھی سپیئر ہڈیاں رکھیاں اس نے، وہ اس طرح رکھیاں اس نے۔ نہ، ہڈیاں نہیں، ماڑے واسطے سپیشل رکھساں، انشاءاللہ۔ سپیشل ماڑے صاحب جی نے تاں چھتر کباب ہوسن۔ ہیں؟ چھتر کباب تاں ہونے کوئی نہیں، رسپیکٹ کرنے نا لوگ، عزت کرنے نا۔ کس چیز نہیں کرنے جی؟ نیچے نا تھوڑا آیا تھا، باقی عزت ماڑی قدر کرنے، کراچی تو لوگ آئے ہوئے، کوئی لاہور تو آئے ہوئے، سارے مکی یاد کرنے سن، میں موسٹ ویلکم۔ تے آٹوگراف بھی دیساں انہاں کی، بڑے پسند کرنے۔ تے ماڑے بھینو بھراؤ، بارش نہیں برنی پی نے، جے بارش تاں نہیں آئی ہے، جے ٹوماں لکھنیاں نا جھوٹیاں، تے چینل انہاں نال سبسکرائب کرو ماڑی وجہ تو۔ ہاں۔ یہ مہربانی ہوسی سانو۔ انشاءاللہ مزید چنگے ویڈیو بناساں۔ اے خدا۔ جی دوستو، آخر کار ساڑے ماسٹر ہور آئی گئے۔ تے انہیں فون سارا کیتا سی، تساں بایا سی کہ انٹرو جی ماسٹر نے فون کیتا، ماسٹر آئی گئے، انہاں نال گل کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر۔ صحت ٹھیک؟ دعا کری جاؤ۔ کیسے دیہاڑے گزرنے؟ ماڑے ہی گزرنے پے۔ کیاں جی ماسٹر جی، اج سوہنا موسم ہے، تھوڑی جی گرمی ہونی دیہاڑی تے۔ پاپا ادریس ہی چھوڑی تے گیا ٹھیک ہے۔ پاپے، اور روک لگا۔ پاپے ادریس آنے تساں تے کوئی رابطہ کیتا جی، اساں پہنچی گئے انگلینڈ یا کوئی کیتا نے؟ پہنچی گئے انگلینڈ، پہنچی گئے۔ تے اچھا۔ ادھروں پاپا دانی سارا۔ ادا۔ آئی تساں اتنا ہی سدیا سی، میں سویرے اس کی کالاں ترے چار کیتیاں، نہیں چائیاں س۔ اس نی کیا وجہ، ناراضگی نی وجہ بھی کونی، پتہ لانا، بانا بھی کونی تے گل بھی نہیں کرنا۔ او آنا میں کلیاں کلیاں ویڈیو بناساں، تساں ویڈیو نہ بنانا۔ تے کلیاں کلیاں بناسی تے ساڑے نال بھائی توڑا نے، جے کلیاں بناساں تے چلو پھر اساں کی تے پتہ لگیا اے وجہ ہے وچ۔ فون نہ چانے نے کیا وجہ ہوئی سکنی؟ کیا پتہ، آنا ایک تاں رکشے میں ٹائم کون دینا، دوسرا تساں ویڈیو بنانا تے ویو ماڑے جڑے نا جی، او کٹی جانے۔ کٹی جانے۔ پتہ نہیں ویڈیو مکس ہوئی جانی ہے، کیا جی ہوئی جانی ہے، کیا سسٹم ہونا ہے۔ اس وجہ سے اے اج کل شہراں نی ویڈیو بنائی رہیا، تاں اساں کی گرائیں چ وی کوئی نہیں لبنا۔ ہاں، یہ گل ہے۔ تے ہن تساں رابطہ کیتا سی؟ رابطہ کیتا ہے۔ اچھا۔ کوئی صحیح گل کوئی نہیں کیتی ہے۔ ہاں۔ آنا سی ادھے گھنٹے جی میں اچھنا ہے۔ ادھے گھنٹے جا ہن پونا گھنٹہ ہوئی گیا، جد تک پہنچیا کوئی نہیں ہے۔ چلو ہن تکنے آں جی، اچھا تے پھر پچھنے آں اس کی وجہ کیڑی ہے ناراضگی نی۔ جی ماڑے بھینو بھراؤ، آخر کار اپنے دنیال خالد صاحب آئی گئے، ماسٹر ہوراں کول بیٹھے ہوئے۔ ہن اساں وی جلنے آں تے انہاں کول پچھنے آں کیا مسئلہ اس نے، کیا ناراضگی بنائی اس نے تے کیڑا ریزن ہے ساڑا۔ ماسٹر نے جیڑی گل بائی او وی تے تساں سنے تے جیڑے او باسن او وی بجھنے نال نال۔ اے جی تکی سکنے آ، پھر ساڑے پاپا دنیال خالد سر آئی گئے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا وجہ، کوئی کالاں کیتیاں چائیاں کونی نے؟ کیاں تساں نیاں کالاں اچھاں؟ مکی خالی گلا نا جواب دیو۔ جی۔ کہ تساں جانے ہو آپوں کلے لگے جانے ہو، جدھر جانے ہو، مکی نال کھڑنے ہو؟ او کوئی ویڈیو ایسی تے ہے کونی جس چ تساں ساڑے نال کون ہو، کوئی شادر نادر پہ ہے کوئی۔ گئے سی، اتھا کلیا کٹی آئے سی۔ او کے کہنا ہور حساب ہے، مٹھا تساں ویسے پسند نہ کرنے کھانا، تے اس وجہ سے ہوئی سکنا۔ نہیں، تساں آخنے میں اس نال ویڈیو بنانا ہے تے اس نے ویو زیادہ پئی جانے، ماڑے تھوڑے پینے تے چلی نہیں ویڈیو۔ میں کہا میں کلا بنانا ہے، تساں کلا بنانا۔ آپ جی یہ ناراضگی ہے۔ ناراضگی ہے یا نا، تساں آخنے ہو نا، میری جدھر ہونا تساں نال کھڑنے، پھر ماشٹر جی، کٹھے ہونے ہو۔ ماشٹر جی کیا بانے بھائی یار؟ یہ کوئی تو اے آخنا پیا کہ تساں گئے ہو، کیک کھڑیا نے ماڑے لیے، اساں کیک کھڑیا سی، تساں کھڑیا سی بیٹے۔ پاپے ادریس نے۔ اچھا۔ میں ادھر انہاں کی فون بھی کیتا، ماڑا فون ہی نہیں لگا۔ کلے گئے تھے ہو۔ بایا بھی نہیں نے۔ ٹھیک ہے۔ او کوئی ناراضگی رکھی ہے۔ تے ہن کیا اس ناراضگی نہیں بنی ماڑی۔ جے ایک ٹیم میں آئی، یہ رکشہ آلے ٹیم ہوئی گئی اساں۔ اچھا۔ رکشہ گروپ آن کر، تے رکشے وچ دو بندے جانے پے، تریا نہیں جانا۔ تریا نہیں جانا۔ رکشہ گروپ مکمل۔ تریے کی الرجی سی نو تیرا۔ اے سکوٹر گروپ ہوئی گیا۔ تے آخر کیا گل ہے، وجہ کیڑی ہے؟ چلو، اے تے نکمیاں گلاں اساں وچ گھنی جاندیاں نا، کوئی خاص گل دسو، چلو پھر بھیناں بھراں کی پتہ لگا وچ خاص گل کیڑی ہے۔ خاص گل ایہہ ہے نا، تساں آنے ہو، ویڈیو نہ سنا۔ ماسٹر رکھیاں رونے ہو، کون رتناواں کری۔ میں تے ماسٹر بنائی گئی ساں، تساں ساڈے نال لا دیو۔ میں لا دا، میکی لا دیا کرسو۔ تساں تریا بندہ لوڑو۔ ٹھیک ہے جی، گل لوڑی گھنساں میں، پر تریا بندہ لوڑنا کیڑا بل اچھنا نہیں تے۔ کیاں؟ گل تساں اساں کی ماسٹر نے تساں لوڑیا، میکی تساں میں تے کالاں کیتیاں، تساں فون نہیں چایا۔ تساں آخیا جی میں انہاں نے گھر پہنچی گیا ساں۔ پھر تساں ماڑے پر جنگ جانے ہو جی، میں دعا کونی کیتا، تہاڑے کی فون کرنا سا۔ اے تو کوئی گلاں، گل کونی پاپا دانی جی، کوئی ہور گل آیا تے کوئی سیریس او دسی تے کوئی اے نکمیاں گلاں پچھے ناراضگی چنگی نہیں ہونی ہے۔ اے آخنا پیا کہ بک جا کیتا، تساں کیتا آ۔ اساں کدوں بک کیتا؟ اساں کدوں بک کیتا؟ اتھا تساں گئے اٹھے ہو تے میں وچوں کڈی تے گئے ہو اتھے۔ اے بک تساں کیتا آ۔ کوشش کرو جتنی اس نی ویڈیو چ اساں کون آں، اتنی ساڑیاں جی زیادہ موجود ہوسی۔ اے بھیناں بھرا فیصلہ کرسن۔ جے ساڑیاں ویڈیو چ نہ موجود زیادہ ہوئے تاں اساں جرمانہ بھرساں، تے اس نی ویڈیو چ اساں گھٹ ہاں۔ بھائی گل سنو۔ اس نا اے مطلب ہے اساں کول جان چھڑانا پیا۔ بھائی گل سنو، گل اس طریقے نی ہے چاچا، ساڑے وچ جانے آلے بھیناں بھرا آئیے نا، او آخنے کہ اتھا کیک کٹنے تے لالا جنگیر تے راشد صاحب گئے تے کیک کھوالنے سو، تساں کتھا سی ہو؟ میں کہا، ہن میں کیا جواب دیاں بابا؟ تساں جواب کیا دئی سکنے ہو؟ تساں ادھر رکشہ، جے تساں کی کھڑو تے تساں آخنے جی ماڑی بکنگ آئی گئی۔ کل دیہاڑی تساں 14 پھیرے کیتے، ادھر پٹھروئی جاؤ تے ایاں اشارہ کری جاؤ، ادھر جاؤ اشارہ کری جاؤ، اساں وی انسان ہاں، تاں باٹے بنے، تساں کو، تساں ٹائم کونی، ادھر وی تساں ایہی پارٹ کیتا سی۔ تے ہن بھیناں بھراؤ، تساں تکی سکنے فیصلہ کرے، ناراضگی اس نا حق بننا سی، نہیں کیتی۔ جی دوستو، آخر کار بھیڑی کڑی تے پاپا دنیال آپو، او رکشے نے پرلی سائیڈ پہ کھڑی رہے نے۔ خیر دناما کری کندا نے، مگر تھوڑا جہا اوکھا کیتا نے، تھوڑا جہا ماسٹر نے ادھر سجے پاسے ماسٹر نے چنڈ ماری، کھبے پاسے میں ماری چنڈ آ۔ جے تے بشکارا تاں جی ٹائٹ ہوئی تے منیا نے، ویسے مننے نے چانس کون سنے، بہت سیریس غصے چ نے۔ چلو نکی موٹی انسان کول غلطی ہوئی جانی نا، ساڑے کول ہوئی گئی، چلو مسٹیک ہوئی کہ اساں مطلب انہیں کی فون کیتا، انہاں نہیں چایا۔ تے چلو، اے کدھر رکشہ چلانے نہیں آواز آئی نے۔ ظاہر ہے، دیہاڑی تے لانی نے، پٹرول بھی کڈنا ہونا، سو معاملات گھرے نے ہونے۔ اس بارے انہاں ساڑے نال ڈرامہ کری کندا، کوئی ایسا ویسا غصہ نہیں کرنے ضرورت کونی ساڑے بھیناں بھراؤ۔ اساں جیہڑے رکشہ گروپ، رکشے آلے گروپ آ، ہن کیاں اساں کی اک بندے ناں دئی اوڑیا، تساں رکھو ناں اپنا رکشہ گروپ۔ تے دو رکشے گھٹ نو، پھر اساں کی جے کوئی جنا پیسے بھیجے اساں کی، تے اساں وی دو رکشے چاہیے نا، تے چلو پھر گروپ بنانے نا سواد وی اچھسی نا۔ ہن خالی اساں کول موٹر سائیکل نا تے بھاویں دنیال کول رکشہ جوڑ جڑنا نہیں۔ اس ماڑا بھرا جیہڑا اساں کی آخنا نا رکشہ گروپ بناؤ، او 2-2 لکھ روپیہ بھیجے اساں اندر، انشاءاللہ اساں وی رکشے نویں کڈھاں۔ ایہہ پچھے یو کے نا پٹولا لکھاساں، ترے گروپ رکشے جیہڑے راہ جاسن دھماں پے جاسن۔ تے ساڑے نے پاپا دانی راضی گئے، تے شامی پاپا دانی خوشی چ آخیا اساں میں تساں روٹی کھواساں، مگر اس نی ویڈیو اساں بنانی نہیں ہے۔ کہ اساں ڈرامہ کرنے آں تے خفیہ کرساں، تے ویڈیو چ اساں بھرا بنی تے اساں تے رکشہ گروپ ہوسی انشاءاللہ۔ تے تساں بھیناں بھراواں کولوں اجازت کرساں اس دعا نے جی نویں نویں ویڈیو کری تساں نی خدمت اسے طرح حاضر ہیں۔ تب تک اجازت دیسو، فی امان اللہ، خدا حافظ۔